مساء الخير أعزائي الفناوين، بون اني، كل عام وانتم بخير. بون كنت j'ai essayé de faire des lives mais ما قدرتش. donc je vais faire un enregistrement ومن بعد نديرو sur ma page sur ma page YouTube. donc اليوم بون قبل ما نهضر لكم على هذا لو ليفر اللي راح نحكوا عليه. بون سمعنا بزاف الناس تهضر على البوليس السياسي، المخابرات دايما، ويا يعني بزاف هضر على الدور تاع مخابرات وبوليس السياسي في قمع الحراك تو، وهذا الذباب الالكتروني تو. تفكرت انا بلي قريت كتاب مهم سور لي سيرفيس سكري فرونسي، واليوم بيسك حنايا كاين تصحر ثقافي في بلادنا، ما كاش المكتبات، ما كاش الكتابات، يسمى يشوازيس لي ليفغ اللي يقراوهم الجزائريين باش نوعيو الشباب، وهذا هو لو مون تشالنج هاد العام. جو مسوي دي نوعي شوية بعد الناس اللي ممكن ما عندهمش فرصة يقراو، ولا نجيبو زعما كتابات ونهضروا على لي تروك اللي تكون كيفاش يقولوا عندها اون ريلاسيون مع الجزائر وما يحدث في الجزائر. هذا لو ليفر اللي جيت نقول لكم عليه اسمه دون لو سكري دي برانس. دون لو سكري دي برانس هي هذا هو الشخصية اللي تهدر عليها هذه الجورناليست. elle a fait un interview مع هدايا سيد. il s'appelle Alexandre اسمه دايما ننساه. Alexandre de Maranche. هذا Alexandre de Maranche il dirigeait pendant près de 11 ans les services secrets français sous deux présidents, Pompidou et Giscard d'Estaing. donc هي تطرح له أسئلة هو يجاوب. هي قالت لك c'est une personnalité, elle est très discrète, où il a jamais fait des déclarations, jamais ben la télé et tout, vu son travail. وقال لها mon travail il est basé sur la discrétion et tout. هادو هما الناس اللي يديروا المخابرات. مي دون لو ليفر هدايا كاين كيفاش حنا نقولوا دي il faut lire entre les lignes. كاين ما يهدرش دي فوا ما يهدرش ديريكتوم على الجزائر، بصح تفهم باللي يعني واش كان يتبريبارا للجزائر بعد الاستقلال. جامغي بيان ان شاء الله الناس يقولوا لي واش رايهم في هذا الكتاب، وشغل اسكو كانوا على بالهم بهذا لو ليفر، ولا يسمى جامي يسمعوا به، ولا ديجا قراوه ولا. دونك هذايا السيد يقول لك mon père était un grand blessé de la première guerre, son frère Henri officier au premier tirailleur algérien. دونك ديجا هنا نشوفوا بلي كانت شويه عنده علاقات ديجا مع الجزائر. ومن بعد يحكي لك كيفاش كي كان في عمره 21 ans راح الجزائر pour faire la guerre contre les nazis, parce que les alliés دخلوا الجزائر والمغرب وكانوا في صحراء تونس وليبيا. donc j'ai souligné quelques phrases. كان يقول لك على الأجواء تاع الجزائر كي الحق قال لك Alger est un charmant panier de crabes, la vie y est un mélange incroyable de plaisir et d'extrême pénurie. donc باسكو قال لك ما كانش بزاف ما كانوش يصنعوا دي تروك في لافريك دو نور،
ما كانش كلش يعني متوفر مقارنة مع أوروبا. يقول لك les rues il y a une animation fantastique. Tous les uniformes du monde y circulent, on y côtoie les Algérois, surtout les Algéroises. بون ما كاش لي علاش الجزائر عشقوا فيها لي فرونسي باسكو فو لا بي تاعها لو كليما اي تو يافي دو لومبيونس. بون ماشي هذا هو السوجي ديالنا. انا كي بديت نقرا في الكتاب يسمى شد انتباهي ان تروك هذا قال لك كونت le maréchal juin, il recrutait pour l'armée française contre les nazis. Ils ont recruté tout le monde, l'arabe, les musulmans, les afariqa, les musulmans, les afariqa, les français, les pieds noirs, donc tout le monde. قال لك un nommé Bembella, adjudant de tirailleurs, s'y distingua. Il a reçu la médaille militaire comme tant d'Algériens, de Tunisiens, de Marocains, de Sénégalais, légionnaires évadés de France, les habitants de l'Empire français, les habitants de l'Empire français, pourtant ils étaient chez eux, ont sauvé la métropole. Les combattants musulmans, remarquables, guerriers, ne craignaient guère la mort et ils croyaient en la baraka. On voyait chez les tabors marocains des crânes rasés où ne subsistait qu'une petite mèche qui permettait à Allah, disait-on, de les saisir pour les amener au paradis. دونك يوري لك كيفاش كانوا لي تيرايور ماروكان والجيريان هما في الصفوف الاولى وكوم يكروي على بركه يزافي با بور دو لا مور وكانوا يقولوا للقدام للقدام. هنا باش تبين التاريخ تاعنا حنا ومغاربه وهاد الفتنه وكاع لي صاريه فينالمون كنا في خندق واحد، يعني كانوا جدودنا ولا جو سي با كانوا يحاربوا في الصفوف الأولى من أجل أن تحيا فرنسا، بيسك كنا مستعمرين كانوا اللي يحاربوا طامعين في الاستقلال بيان سور اللي وعدتهم بهم فرنسا. قالك Juin tenait, le maréchal Juin tenait à prouver aux alliés la valeur de l'armée française، يعني la valeur de l'armée française les tirailleurs africains et nord-africains. Il fallait effacer la trace du désastre de 40. Les sections chantaient, c'est nous les Africains. Ils chantaient la Marseillaise, La ilaha illallah, et on entendait Zidul al-Quddam en avant. Donc, ouais, يعترف بنفسه باللي كانوا سيتي دي جون كوراجو ما يخافوش من الموت وحاربوا يعني يقلبوا رب مع فرنسا باش يحروها من النازية. وكذلك انايا بديت نهضر على هذا السوجي تاع لي سيرفيس سكري باسكو كنت مدابيه يعني نبين للناس اللي ما يعرفوش بتاتر واش الناس في هذه المهنه يديروا انه حتى في هذه المهنه كاين ناس اللي يخدموا بلادهم تاع الصح وكاين ناس بيان سور ما يخدموش بلادهم يخدموا مصالح اخرى. بصح هذا واش انا خديته كان ان اكزامبل دوك هذايا جو سي با سي لي ديسيدي ولا مازالو حي مي واش كان يدير هذا لفرنسا راهم يديروا اللي راهم الان نفس الشيء. قالت له هذيك لا جورناليست ان اوردر دو ميسيون امريكان. Pour cette mission, le chef du gouvernement français avait mis à ma disposition. Mais bien قوسين هدايا قال لك De Gaulle c'était un très bon ami à mon père وجدو c'était
un prof de Gaulle, donc يعرفه مليح, donc il lui fait confiance aveugle. Il m'a mis à ma disposition ce qu'on appelle des fonds secrets. En plus, j'avais une lettre destinée à toutes les ambassades qui précisait que si j'avais besoin de fonds, nos postes diplomatiques devaient m'en allouer. Les transports en avion coûtaient fort cher à l'époque, comme j'avais emprunté des transports militaires américains. Je n'ai pas eu à acheter pour plusieurs millions de centimes de billets. En revenant, il me restait 2 millions de centimes. Donc, il s'est débrouillé باش يخلص moins parce que راح مع les transports américains وقاولوا دراهم 2 millions de centimes حب يرجعهم parce que هما هذه هي نزاهة ما حبش يسمى ما حبش يبدد المال العام au contraire il save pour ça son pays ماشي كيما حنا عندنا الناس اللي كاع على بالكم بالنهب وسرقة المال العام. قالك j'ai rendu compte à mon retour au chef du gouvernement français de ce que j'avais vu. Je voulus reverser la somme en question, ce qui mit le président du conseil dans l'embarras. Son directeur de cabinet me dit « Vous êtes sûr, vous n'avez pas d'autres dépenses que vous avez oubliées ?» Je fus obligé de lui forcer quelque peu la main. Finalement, je laissai la grosse enveloppe sur un coin de son bureau avant de prendre congé. Donc, رجع له هذيك حط هذيك la somme puisque حس بليك ما حبوش يقبلوها منه ولا استعجبوا كيفاش il lui restait كاع هذيك la somme حطها في حط هذيك l'enveloppe في le bureau تاع le chef de cabinet. دونك هذه هي باش تبين باللي كيفاش هادو الدول استطاعت ان تستعمرنا وتتفوق علينا وتولي من الدول المتقدمه وحنا نولوا من الدول المتخلفه باسكو حنا ما نعطوش قيمه للمال العام ما نديروش لا ديفيرونس ما بين المصلحه الشخصيه ومصلحه الوطن. شغل إذا غير إلا ما فضلت لنا 100,000 ولا 200,000 ولا من اوردر دو ميسيون نديرو في جيبنا نسيو الماكسيموم ندو نبروفيتيو ماكسيموم من البوست تاعنا من لا كونفيونس اللي يحطوها فينا زعما نو شاف ولا في الإدارة راني نهضر بصفة عامة. دونك أنا عجبني هذا المثال باسكو باش نعرفوا بلي باش تتقدم دول لازم النزاهة لازم الأمانة. يسمى هاد دراهم بور لوي هادو دراهم الشعب الفرنسي دراهم الدولة الفرنسية دير بيهم دوطخ تروك. اسكو حنا عندنا ناس يخمو هكا بتاتر كاينين مي فريمون ماشي بزاف. ومن بعد سقساتو قالتلو le général de Gaulle vous a-t-il également chargé de mission؟ قالها il s'agissait de la bombe atomique française. Il m'avait demandé de rencontrer le président des États-Unis afin d'obtenir une aide américaine importante qui aurait facilité et avancé de plusieurs années la fabrication de la bombe française. Il s'agissait d'une aide technologique. Donc راح يقابل الرئيس الامريكي باش يعطيله une aide technologique باش يدير فرنسا القنبله النوويه. وهو قال هنا بليك ما حبوش باسكو كانوا خايفين الشيوعيين لي كومونيست مي ومن بعد je pense ils se sont débrouillés باش يعطوا لهم l'aide technologique باسكو من بعد على بالنا بلي خدمتها فرنسا وسياتها في الجزائر في ركان في ولاية أضرار. دونك ابري كي تتوسع في لو ليفر يحكي لك على هذا لو ماريشال جوان
واختلافه مع دوغول، وهذا كان يعني يدير يسمى يصلح ما بين يسمى لي دو زوم. هذا جوان قال لك il était attaché بالجيري، ما حبش يعني الجزائر بعد ما بدات يعني الشعوب تقرر مصيرها، وكانوا يسمى الأفلان إلى فريمون في مال فرنسا. بداو يحسوا انه ممكن لازم تستقل الجزائر. هذا المارشال جوا il était contre، مي دو غول كان يعني ما بينه وبين شغل كان بور لانديبوندونس تاع الجيري، مي ما تفرحوش بزاف، مي ماشي يعطيك الاستقلال هكذا، كاين وراءها حاجات. سي سا كون فا كيما نقولوا on va discuter sur ça. Donc, ayant entraîné son armée d'Afrique à la poursuite de l'armée allemande, le maréchal Juin était très préoccupé, comme tous les Français d'Algérie, du sort de cette province lointaine et qui faisait alors partie intégrante du territoire national. Il ne partageait pas certaines opinions du général de Gaulle, qui n'avait pas les mêmes attachements charnels que Juin. Soi-disant, Juin هذاك كان عنده l'attachement charnel pour l'Algérie وما حبش يضيعها. مي دو غول على حساب هذا وجاب لي ربي حكالو باسكو سي il lui fait قال qu'il me fait confiance aveugle et tout. من خلال هذا لو ليفر يقول quant au général de Gaulle et l'Algérie, une autre dimension me semble importante. On voit aujourd'hui la démographie galopante du tiers-monde et en l'occurrence du Maghreb. Je me demande si l'une des raisons très secrètes, بيأكد باللي très secrète اللي كان قالها له de Gaulle, qui a motivé l'action du général de Gaulle à l'égard de l'Algérie n'est pas qu'il a compris, lui, l'homme de l'Hexagone, l'homme qui regarde souvent en arrière vers le grand siècle avec toujours en filigrane l'action française. Je me demande s'il ne s'est pas dit, mais si l'Algérie, سمعوا بمليح ويعني نأكد على هذه، سمعوا مليح واش قال. Mais si l'Algérie, avec sa démographie galopante, nous amène 100 ou 200 députés à l'Assemblée, est-ce que finalement nous n'allons pas être conquis? Autrement dit, je me demande si à l'époque, au lieu d'une Algérie française, il n'entrevoyait pas pour la fin de ce siècle une France algérienne. Donc على حساب العدد السكاني كان يكبر في الجزائر، قال لك دو غول لو كان نخلوهم سو يقعد ان ديبارتمون فرونسي، لازم لي ديبوتي يكون يمثلوا كاع الشعب، يكونوا بتاتر 100 ولا 200. قال لك بتاتر يسمى يكونوا عندهم لوبي وتولي لا فرانس الجيريان ماشي العكس. دونك خاف من هذا الشيء. سي بور سا دو غول فينالمون كان بور الاستقلال تاع الجزائر. ومن بعد هذا قال لك هذا خمم، ومن بعد تيك راح ليه دون لادريس هنا يقول لك 5 rue Solferino. Je suggérais au général de Gaulle l'idée suivante. Pourquoi ne pas faire du Sahara français, yani le Sahara algérien, parce que la France était, l'Algérie pour eux c'était française, le Sahara algérien, une société anonyme dont tous les riverains de l'Empire français posséderaient des actions et à laquelle l'Hexagone apporterait les capitaux et les techniques d'extraction du pétrole et du gaz. Ainsi pourrions-nous, avec les autres membres de notre famille,
blancs d'Afrique du Nord et noirs des rivages sud du désert gardent notre indépendance énergétique. Donc, هنا تفهم بلي هذا comme il est sur la tête des services secrets français pendant 11 ans sous Pompidou et Giscard d'Estaing, استشار على قال له ماشي استشار عطالو فكرة قال دوغول بليك الصحراء هذه تاع الجزائر تولي شغل شركة انونيم ما عندهاش اسم وكونوا عندنا دي زاكسيون. وهذه هي كانت الاستراتيجية اون فات. حنايا كانت مخطط لنا من قبل الاستقلال باللي نستقلوا بصح الثروات تاعنا ماشي مستقله كيما الصحراء وما راناش يعني هاد الاستقلال يعني كيما يقولوا استقلال بالك 10% ولا 20% باسكو كل حاجه قعدت تحت يد فرنسا. حتى كيما قلت لكم مع الاول قال لك بن بله سيتي كيلكان كنا ديستانغي سيتي ان تيغايور. علاش هو كان اول رئيس للجزائر؟ هنايا تعرف باللي فرنسا هي اللي كانت تحط في الناس وهنا من بعد يقول لك هذا غير خديتكم جزء قريتو كاع الكتاب بعد نزيدو نحكو على لي زون في لافريك كيفاش فرنسا قالت لك انايا مون دومين سي لافريك. دونك هما مختصين في افريقيا وهما اللي يدخلوا في كل نزاعات وفي كل الحلول. دونك هذه هي اخواني اخواتي باللي كان الناس اللي سورتو هذوك نوفمبريين وباديسيين ويهضروا لهم سي كو يعني انا ما علاش ما نحبش نجبد الاسماء باسكو كاع هادو الاسماء اللي راهم يهضروا عليهم في اليوتيوب ايتو سي فري كو راهم عندهم يد بصح شكون في الاخر القرار لمن؟ هي فرنسا اللي يتحرك فيهم ويشاوروها وهي اللي فينالمون فرنسا مازال عندها يد كبيرة في ما يحدث في الجزائر وخايفة على مصالحها سي نورمال لأن ها مازال تشوف فيها أنها مستعمرة والناس يعني اللي يشدوها تابعين شغل إمارة تابعة الخلافة معينة سي اون بو دير سا. هذه هي دونك هذاك الامير ما عنده ما يدير غير ما عليه غير يطبق ولا شغل. هذه هي وبمحض ارادتهم يعني لانه فرنسا يعني الناس تاعها شوف على حسب السيره الذاتيه هذا ديالو كيفاش قال لك انا ما نحضر حفلات يعني يخدم ليل ونهار يلي ديسكري ما يديش دراهم ما يصرفش دراهم. حنا شفتو في مذكرات باغ اكزومبل كي ناخذوا مثال مذكرات تاع شادي بن جديد بن زايد هذاك حاكم الامارات كي كان حي قال للشادلي باللي بوتفليقه كي كان عندنا كان يروح لي بوتيك دو لوكس وشوف شوف شوف واش كان يعني واش كان يشري واش كان يسمى كو دي برودوي دو لوكس لي مونطر لي ديامون اي تو. يعني هذه كي باش تكون انت دولة عندك سيادة المسؤولين تاع مخابرات تاعك ولا الناس اللي تبعتهم لازم يكونوا ناس يعطوا قيمة لهذاك البلد يعطوا له هيبة يعني ما يكونوش ما يشدوش عليهم دي زاتو بلي كرت تاع ماده تاع مصاريف تاع نساء تاع كيما نقولوا تاع الشراب تاع ملاهي يعني كي يشوفوك هكا كي ياخذوا البوان فاب ديالك على هذاك. هو هدايا كيما هدايا الكسندر مارونش دو مارونش هدايا يعطي قيمة قالك لبلادي لفرنسا من ناخذ رشوة من نسرق
يعني نقعد نضيف ونخدم بلادي قلب ورب كما يقولوا. دونك هذا هو الاختلاف. على هذيك هي الاختلاف فينالمون في لي زانديفيدو اللي يحكموا الدول. دوك اللي كاين يشوف هذاك البوست تاعو ان بوست بور جوست ساموزي وتوفر له كلش ويخلع الناس، وكاين لا الهدف ديالو يقعد يسمى ينمي سي بي دون لو ويمشي الحيط لحيط وفريمون يخدم بلادو باسكو يشوف لبعيد. وهما كانوا يشوفوا لبعيد كيفاش كانوا بيسك ضروهم المجاهدين والشهداء. يعني هذاك الوقت اللي كانوا يعني حابين الاستقلال صافي قالوا لهم بون حنايا نعطوا لكم شويه هذاك 10% ولا من الاستقلال، بصح حنا سينو كون نكسبلوات الصحراء ودوطخ والادمينستراسيون اي تو المخابرات والى غير ذلك. بون الحديث قياس هذه هي واش حبيت نقول اليوم، والمرة الجاية نزيد نكمل سور سو ليفر. جيسبر عجبكم هذا السوجي، ديروا لايك ولا سبسكرايب. و جو ميكسكوز جو سوي با فرانكوفون مي ندير المجهود ديالي باش نحسن من لي فيديو ديالي. على بالي لا ماجوريتي دي زالجيريان سي دي فرانكوفون. اوكي مالك، يعطيكم الصحة، بارك الله فيكم. اللي شاف هذا الفيديو يدير دي كومونتير ولا يقول لنا واش اسكو الى ديجا لو هاد لو ليفر ولا الى لو دي ليفر سيميلير ويحطهم في لي كومونتير. ماذا بيا نحوس على دوطخ ليفر، وماذا بيا انا تانيك نقرا ونتعلم معاكم، نتعلموا كاع ونتوعاو كاع ان شاء الله. بوغ هذه كيما نقولوا ماشي الغدوه، حنا تاني نخدموا استراتيجيه للاجيال القادمه. واش نخلو لهم؟ وما نخلو لهم كالكو معلومات بالك يفيدوهم، بالك يبحثوا فيهم ويسيو كيفاش بوركوا با نولوا حنا دوله محترمه. حنايا انا درت هاد المثال تاع لي سيرفيس سكري باش شوفوا علاش حنا ما عندناش مثال دي سيرفيس اللي يروحوا يهضروا مع دول كبرى ويجيبوا لانتيغي للجزائر، للشعب ديالها، للشباب ديالها. قادرين مي بوركوا؟ علاش؟ هذا هو الاسئله. بزاف انا دائما نطرح اسئله علاش. سي سا. دونك تصبحوا بخير و à demain ou après demain, Inch'Allah. Salam.